Chères auditrices, chers auditeurs de notre radio, bienvenue. Radio des Sans Voix vous propose pour cette semaine, dans son nouveau numéro de Citoyens de demain, un numéro spécial pour parler d'Al-Harraga. Ce phénomène qui revient aujourd'hui malgré le confinement et la situation sanitaire internationale. En ce mois de juillet, plus de 400 jeunes Algériens sont partis à bord de petits botés, à bord de petites barques, à des destinations inconnues. Ce flux de jeunes qui partent à des destinations en Espagne, par exemple, comme pour le cas de la semaine dernière, nous allons parler avec des citoyens algériens de cette situation. Comme première question, que peut-on dire de ce phénomène-là? Qu'est-ce qui pousse ces jeunes-là à partir à des destinations inconnues? Est-ce que vous avez déjà pensé à y aller Harraga à l'étranger? Est-ce que vous connaissez des gens qui sont partis Harraga et qui ont réussi? Où est la solution à la fin? Que peut-on faire pour freiner et mettre fin à ce phénomène d'Al-Harraga? C'est moi la voix. Non, c'est moi la voix. Non, c'est moi la voix. Nous sommes la voix. Nous sommes tous la voix des sans-voix. Bonjour monsieur, aujourd'hui on va parler de l'Harraga. S'il vous plaît, vous, en tant que citoyen algérien, qu'est-ce que vous pouvez dire de ces jeunes-là qui sont partis Harraga de Timoshant? C'est logique. C'est logique. Il n'y a pas d'avenir ici en Algérie. Qu'est-ce qu'on peut dire? C'est-à-dire voir des familles, prendre leurs enfants avec eux et partir. C'est-à-dire c'est le désespoir. Hein. Là, quand on voit une famille prendre un enfant avec elle et partir Harraga dans un boté, et là, c'est une destination inconnue. C'est-à-dire, tu vas en Espagne, c'est un autre pays. Pour prendre un enfant avec toi, c'est-à-dire dans la mer, tu sais pas qu'est-ce que tu peux trouver. Tu peux te noyer, il peut avoir des vagues ou là un mauvais temps. On peut avoir un problème à tout moment. Comment est-ce que ces familles-là peuvent risquer leur vie et la vie de leur enfant dans cette situation? C'est-à-dire, qu'est-ce que vous pouvez dire à ces jeunes-là et de cette situation, c'est-à-dire la situation politique et sociale en Algérie? Oui, c'est politique. كيفاش شغل واحد يكمل قرايته تلقاه étudiant يكمل قرايته تلقاه 30 سنة قراية 30 سنة قراية با يكمل قرايته وما يلقاش خدمة كيفاش واش يدير هنا كيف سي لا ميم شوز même les familles هم عايشين في الشر سيرتو مع كورونا هذا تلقى اون فامي بالك 3 موا ولا 4 موا ما كاش خدمه ما يخدموش ابا تلحقوا واش لي كونساتيجي تاع الماء باش يخلصها كاين لي فامي عندهم 5 بيرسون 6 بيرسون à la maison باش يعيشوا. Est-ce que tu connais des gens qui pensent à y aller Harraga? Est-ce que les jeunes parlent dans la rue? Est-ce que c'est répandu? Les jeunes gars يهضروا جوزات تلاقيتها دوكا ياك نقصر معاه قالت لي دوك كنطيب الروح سي بون راني رايحه. هذاك اللي جانا تهضر معاه يقول لك ياكل لي الحوت وما بقاش هنايا ماشي بلاد ماشي مليحه مي لوجيستيون ما تفرحش بلادنا مليحه مي ما كاش رافينا هنا في الجزائر. Qu'est-ce que souhaite le jeune Algérien? Un jeune Algérien, qu'est-ce qu'il souhaite? Pour une vie meilleure, qu'est-ce qu'on doit faire pour l'Algérien? Qu'est-ce qu'on doit lui faire? واش لازم نوفروا له؟ قلت لك جوغ الالجيريان واش هو يسحق واش هو يحوس وعلاه يروح لاسبانيا ويروح لي زوت بيي؟ الجيريان هو يحوس يعيش يكمل قرايته ماذا به يكمل قرايته يلقى خدمه يلقى سكنه هذا واش يحوسوا هذا ما كان. مي سي ان دروا هذايا خدمه والسكنه سي ان دروا صدر من حقه انه يسكن ويتزوج ويدير دار و تو سا سي دي دروا. ما عندهاش لي دروا هذه هي على بها مي اوروبا عندهم لي دروا هذو على بهم يهربوا لها. واش تقدر تقول لهاد لي جون هذوما واش تقول لهم لهاد لي جون؟ بعد ما نقول لهم يجيها عندهم الحق يجيها تشوف البلاد. نو مي نروحوا نشوفوا ولادهم وليدو يلي فيكتيم ده في البوطي معاه لو كانت تراكش عفسه ولا وليدو راهو فيكتيم. بيان سور. اي تغامر روحك انت تروح تصح وليدك صغير واش من ذنب عنده؟ ها كاسكون دوا فير كاسكون دوا واش لازم نديرو حنا؟ هذه قضيه تاع الحكومه. الحكومه توفر الظروف ديال الظروف المعيشه هنايا دير لهم خدمه يمشوا لنا كاع أبا لي جون هما اللي ما يروحوا يديروا لهم تاويل يديروا لهم خدمه يديروا لهم سكنه أبا لي جون ما يهربوش هذا واش خصهم. غير حركة في غاية كل عام
نعم. واش يدفع لي جون هادوما؟ واش كاسكي بوس لي جون؟ واش هو الدافع تاعهم باش يروحوا حراقه؟ كيما شوماج، كثيرهم شوماج، ما كاينش الخدمه، وتان اشياء واحده اخرى. يعني كاين لا مالفي هنايا، الناس كاع كرهت. بصح علاش مع جائحه كورونا الناس حابه تروح؟ راحت لاسبانيا وراحت تمام التم. كاين المرض، يعني يهربوا من المرض. كاين مرض مي هما تيرمو بالخد عليهم، ما كاش ديسبوار داين. بغاو هما كيروحوا حركه، بغاو ديجا يسلكوا ولا يموتوا. انت كشاب جزائري راك حايب تروح؟ انا لو كان ماشي نروح. تعرف دي جون راحوا شباب من عمرك؟ كيما جوانيني هنايا وحبابي كاين زوج دائما كيدير لي نوتي وراحوا فهم دوك لحقوا في اسبانيا. نجحوا في اسبانيا وقدروا يديروا حاجه في حياتهم. يطيبوا ينجحوا يخدموا يطيبوا يديروا كلش. خاطر كاين كيما اللي نعرف انايا ليزيون راه اونغاجا وراحوا عندهم واش يديروا تما. واش هو حلم الشاب الجزائري؟ حلم تاعو يخدم. صح، هذا من حقه يخدم الشاب الجزائري. بو بروجي يخدموا هنا في بلادو. مي هنايا ما كاش ما تقدرش تقول يعاونك ولا يساندك ولا يفكر قدامك. صح. واش هو الحل باش نحبسوا هذا لو فينومين تاع الحراقه؟ تغيير كاع. مثلا عطينا اقتراحات للتغيير. يا واحد يتعبوا يعاونوا بروجي يديروا لونتاج. كاين بزاف كيما السياسه اللي تاعنا تتعاون. نتوما كشباب جزائريين نتوما تعطونا الحل، عطونا حلول للازمه. راك حايب خدمه، راك حايب بزاف اشياء. قلنا كيفاش راك حايب تعيش حياتك؟ نعيش حياتي ندير لا فامي. هادوما حقوق ديالك. بصح انت واش تطلب؟ مثلا كي تروح لادمينستراسيون تكون فيه خدمه، تما لازم نحسنوا الاوضاع. لازم نحسنوا الاوضاع اللي راهي كاينه دوكا. احكي لنا نتايا، قلنا كشاب جزائري. واش نقول لك؟ نخدموا، واحد يلقى خدمه، يمدولو العفايس يدير البروجي تاعو. وفي لونيفرسيتي واش لازم لكم؟ قلت له حنايا من الجانب النظري هذا نقراو بعد نديرو لي براتيك، يخرجونا للسوق التيران، يديرونا لي بوست بالطرافاي. كاين هذا وندينير امشي للجنتورة مسكيت هنا زروان الحيف أثني لما تروحوا نحرقة عوان الحيف مسكيت دهمور ثنسن أثنا مسكيت عرفنا لا خديم والله كل توا مع سقوي قال دادي الدفع لي الجل مسكيت قيم أسندنا على الحيوض أشو لأن السروال نسيت مور ثنسن يكون نسن فينا خديم قلنا لا في مورا تروحوا نحر